او منهنجا سهڻا نبي! جيڪي پيء ماء جي بي فرماني ٿا ڪن، انهن کي ٻڌاء ته انهن جي لاء جهنم جي باهه رب ٺاهي ڇڏي آ. دوزخ جو عذاب انهن جي لاء رب تيار ڪري رکيو آ، جيڪي ابي امان جي دل رنجائين ٿا. منهنجا دوستو! جنهن تي ابو راضي آ، انهي تي الله به راضي آ، جنهن تي ابو ناراض آ، انهي تي الله به ڏمرجي پوندو آ. منهنجو سهڻي حبيب جو اصحابي حضرت ابوذر غفاري رضي الله تعالٰي عنه چئي ٿو، هڪڙي ڏينهن حبيبن سان گڏ وڃان پيو، هلندي قبرستان کان گذر ٿيو آ، هڪڙي قبر تي الله جو نبي بيهي رهيو، اوچتو نبي جي اکين ۾ ڳوڙها اچي ويا، سائين روئن ٿا، فرمائن ٿا، ابوذر! وڃ مديني ۾ اعلان ڪر، هن قبر واري جي مٽن مائٽن کي وٺي آ، جو هن کي قبر ۾ عذاب ٿي رهيو آ، هن جون رڙيون دانهون مان محمد پاڻ ٻڌي رهيو آهيان. اصحابي ڊوڙندو ويو، مديني ۾ پڙهو ڏنائين، مٽ آيا، مائٽ آيا، چاچو، مامو، سئوٽ، ماسات، پڦاٽ، ملوير سڀ عزيز آيا. سائين فرمائن ٿا، ٻڌايو هن جو پيء ماء جيئرا آهن يا نه؟ يا رسول الله پيء گذاري ويو اٿس، ڪراڙي ماء جيئري آ. سائين فرمائن ٿا، ماڻس کي جلدي پيش ڪيو. ماء ويچارڙي لٺڙي هٿ ۾ ڪيون ٻڍڙي هوريان هوريان هلندي هلندي قبرن جي اولي هلندي اچي ٿي پئي. جيڏي مهل حبيبن جي خدمت ۾ پهتي آ، سائين فرمائن ٿا، اما هن قبر وارو تنهنجو ڇا ٿيندو آ؟ يا رسول الله هن قبر وارو منهنجو ٻچو هو. منهنجو پٽ هو، منهنجي جگر جو ٽڪرو هيو، مون کان جدا ٿي ويو، جوانيء ۾ وڇوڙو وجهي ويو. اما! ڀلا انهي تي تون راضي هئينء يا ناراض؟ چئي ٿي، يا رسول الله! مان انهي تي ناراض هيس. اما! ڇو ناراض هئينء؟ يا رسول الله! پنهنجي زال جو چيو مڃيندو هو، مون اما کي گهٽ وڌ ڳالهائيندو هو، مون اما کي ڇڙٻوڻيندو هو، مون اما جي دل آزاري ڪندو هيو، زال کي جيء جيء چوي، مون کي ڦوٽ چوي، زال جي عزت ڪري، مون کي نه ڀانئي، منهنجي دل ڏکائي هيئين، انهي جي ڪري هن تي ناراض آهيان. سائين فرمائن ٿا، اما! هاڻي کڻي بخشيس، مري ويو آ. چئي ٿي، يا رسول الله! دل معافي نه ٿي ڏئي، جو دل منهنجي ڏاڍي ڏکائي هئي. حبيبن فرمايو، اما! هلي آ هن جو توکي حال ڏيکاريان، هن جي قبر ۾ ڇا ٿي رهيو آ. مائي قريب آئي آ، منهنجي پاڪ نبي انهي جي مٿان نبوت جو توجه فرمايو آ. مائي جي اندر واريون اکيون به کلي پيون، مائي جا اندر وارا ڪن به کلي پيا، هاڻي قبر مان رڙيون پيون اچن، ماء پاڻ ٻڌي پئي ڪنن سان ۽ ڏسي پئي اکين سان، اندرون پٽ جو حال، آواز پيو اچي، او منهنجي جيجل اما، او منهنجي ماء، الله واسطي مون کي معافي ڏي، او منهنجي اما، منهنجي هيٺون به باهه آ، منهنجي مٿون به باهه آ، منهنجي سيراندي به باهه آ، منهنجي پيراندي به باهه آ. منهنجي ساڄي کاٻي جهنم جي باهه ڀڙڪي رهي آ. او جيجل اما، مان جلي ويس. او خدا واسطي مون کي معافي ڏي. جيڏي مهل ماء پنهنجي ٻچي جون رڙيون ٻڌيون هن، ماء جي دانهن نڪري وئي. روئي چئي ٿي، يا رسول الله! پنهنجي ٻچي کي معافي ڏنم، معافي ڏنم، معافي ڏنم. هيڏو ماء معافي ڏني آ، هوڏو قبر جو عذاب ختم ٿي ويو، رڙيون دانهون اچڻ بند ٿي ويون. او ابي اما کي رنجائڻ وارا، او ابي اما جون بددعائون وٺڻ وارا، خدا کان ڊڄ، مديني وارو سائين بشير ۽ نذير بڻجي خوشخبريون ڏيندڙ فرمانبردارن کي ۽ ڊيڄاريندڙ بي فرمانن کي ڊيڄاريندڙ بڻجي آيو آ. سائين فرمائن ٿا، ڊڄو، پنهنجي پيء ماء جون بي فرمانيون نه ڪيو.